السلام عليڪم ناظرين، مان آهيان سيد سميع الله شيرازي. هن بليٽن ۾ اسان سان ساٿ ڏيندو سردار علي لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. حڪومت ستاوين آئيني ترميم جو بل سينيٽ ۾ پيش ڪري ڇڏيو. بل اسٽينڊنگ ڪاميٽي حوالي، چيئرمين يوسف رضا گيلاني جي صدارت هيٺ اجلاس ۾ قانون واري وزير بل پيش ڪيو. اپوزيشن جو گوڙ، بل نامنظور جا نعرا، قانون واري وزير اعظم نذير تارڙ چيو آهي ته دنيا ۾ فيلڊ مارشل جو اعزاز تاحيات هوندو آهي، آرمي چيف کي چيف آف ڊفينس فورس جي ذميواري ڏيڻي آهي، chairman joint chief of staff committee جو عهدو ختم ٿي ويندو، فيلڊ مارشل کان اعزاز واپس وٺڻ جو اختيار پارليامينٽ کي هوندو. سينيٽ جي اجلاس کي خطاب ڪندي اعظم نذير تارڙ وڌيڪ چيو آهي ته وفاقي آئيني عدالت جي تجويز بل ذريعي آڻي رهيا آهيون، 40 آئيني ڪلاز ۾ 39 شقن ۾ ترميم ڪئي پئي وڃي، پاڻمرادو نوٽيس جو اختيار واپس وٺي رهيا آهيون ته جيئن چيف جسٽس وزيراعظم کي گهر نه اماڻي سگهي، ججن جي بدلين واري معاملي تي وزيراعظم جي ڪردار کي ختم ڪيو ويو آهي. مخالف ڌر ستاوين آئيني ترميم جي بل کي رد ڪري ڇڏيو. سينيٽر علي ظفر چيو آهي ته جيسيتائين اپوزيشن ليڊر جي سيٽ خالي آهي بل تي بحث نٿو ٿي سگهي. بل جو ڊرافٽ هاڻي مليو آهي، بل کي پڙهڻ کان سواء بحث نٿا ڪري سگهون. علامه راجا ناصر عباس چيو آهي ته ترميم جي منظوري سان پارليامينٽ جي حيثيت ختم ٿي ويندي، تڪڙ ڇا جي آهي، ٻه ڏينهن لڳن يا ٻه مهينا لڳن، اتفاق راء هجڻ گهرجي. وفاقي ڪابينا ستاويهه آئيني ترميم جي منظوري ڏئي ڇڏي، وزيراعظم شهباز شريف پاران باڪو مان ويڊيو لنڪ ذريعي اجلاس جي صدارت، ستاويهه ترميم ۾ ڪمانڊر آف ڊفينس فورس جو عهدو متعارف ڪرائڻ جو فيصلو، اهو عهدو چيف آف آرمي اسٽاف وٽ ئي هوندو، ستاويهه آئيني ترميم تحت آئيني عدالت قائم ٿيندي، شروعاتي طور ست جج مقرر ڪيا ويندا، جسٽس امين الدين کي نئين آئيني عدالت جو سربراهه مقرر ڪرڻ جو امڪان. پاڪستان امن جو خواهشمند ضرور آهي پر قومي سلامتي تي ڪا به سوديبازي نه ڪندو، معرڪه حق ۾ دنيا پاڪستان جون جنگي صلاحيتون ڏٺيون، پاڪ فضائيه ڀارت جا ست جهاز ڪيرايا، ڀارت والاريل ڪشمير تي قبضو ڪري اتي ظلم پيو ڪري، ماضي جو جشن ملهائڻ سان گڏ اسان کي مستقبل تي به نظر رکڻ گهرجي، باڪو ۾ آذربائيجان جي يوم فتح جي حوالي سان پريڊ، مختلف ملڪن جي سربراهن ۽ فيلڊ مارشل سيد عاصم منير جي به شرڪت، وزيراعظم شهباز شريف تقريب کي خطاب ڪندي چيو ته آذربائيجان سان لاڳاپن کي قدر جي نگاهه سان ڏسون ٿا، آذربائيجان جي بهادر سپوتن پنهنجي سرزمين جو ڪاميابي سان دفاع ڪيو، پاڪستان، ترڪيه ۽ آذربائيجان ٽي ملڪ آهن پر انهن جا دل گڏ ڌڙڪن ٿا، ٽنهي ملڪن ڪيترائي ڀيرا پنهنجي دوستي ۽ يڪجهتي جو ثبوت ڏنو آهي. ترڪيه ۾ پاڪستان ۽ افغانستان ۾ وچ هلندڙ ڳالهيون بنا نتيجي ختم، دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته پاڪ افغان ڳالهيون ختم ٿي چڪيون آهن ۽ پاڪستاني وفد واپس روانو ٿي ويو آهي، طالبان جي هٺ ڌرمي تي ٽياڪڙي ڪرائيندڙن به هٿ کڻي ڇڏيا آهن، پنهنجي بيان ۾ وفاقي وزير خواجه آصف چيو ته پاڪ افغان ڳالهين جي اڳئين دور جو هاڻي ڪو پروگرام ناهي، اسان جو خالي هٿين واپس اچڻ ان ڳالهه جي دليل آهي ته ٽياڪڙي ڪرائيندڙن کي به هاڻي افغانستان مان اميد ناهي، ترڪيه ۽ قطر جا ٿورائتا آهيون جن خلوص سان ٽياڪڙي ڪرائڻ ۾ ڪردار ادا ڪيو، ترڪيه ۽ قطر پاڪستان جي موقف جي حمايت ڪن ٿا. پاڪستان ڀارت طرفان ڳجهين ايٽمي سرگرمين جا لڳايل الزام رد ڪري ڇڏيا. پرڏيهي کاتي جي ترجمان جو چوڻ آهي ته پاڪستان 1998 کان پوء ڪو به ايٽمي تجربو ناهي ڪيو، الزام بدنيتي تي ٻڌل ۽ ڀارت جي پروپوگنڊا مهم جو حصو آهن. پنهنجي بيان ۾ پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته پاڪستان جو نيوڪليئر پاليسي ۾ ڪا به تبديلي ناهي ڪئي وئي، نيوڪليئر سيڪيورٽي جي حوالي سان ڀارت جو پنهنجو رڪارڊ ڳڻتي جوڳو آهي، ڀارت آمريڪي صدر جي بيان کي ٽوڙي مروڙي حقيقتن جي ابتڙ پيش ڪيو. وفاقي وزير احسن اقبال چيو آهي ته معرڪه حق دنيا ۾ پاڪستان جي تصور کي تبديل ڪري ڇڏيو، ڀارت پاڻ کي علائقي جو صوبيدار سمجهي رهيو هو، پاڪستان فيلڊ مارشل جي قيادت ۾ ڀارت کي منهن ٽوڙ جواب ڏنو، London ۾ Pakistani high commission ۾ business community کي خطاب ڪندي احسن اقبال وڌيڪ چيو آهي ته لنڊن ۾ قومي ايئر لائين جون اڏامون به جلد شروع ٿينديون، ڪيمبرج يونيورسٽي سان معاهدو ٿيو آهي، جديد ٽيڪنالاجي پاڪستان منتقل ٿيندي. نگر پارڪر ويجهو ٽن نوجوان دوستن مبينا طور اجتماعي آپگهات ڪري ڇڏيو. ڏانو ڌانڌل ٿاڻي جي حد ۾ ڪنڊي جي وڻ ۾ نوجوانن جا ڦاهو کاڌل لاش مليا. هٿ آيل لاشن جي ڏانو ڌانڌل واسي 23 ورهين جي دنجي پٽ پرتاپ ڪولهي، 18 ورهين جي گوتم پٽ شنڪر ۽ 16 ورهين جي جئي رام ڀاڳچند ڪولهي طور سڃاڻپ ٽن نوجوان دوستن پاران اجتماعي آپگهات جو ڪارڻ معلوم نه ٿي سگهيو. پنوعاقل ويجهو قومي شاهراهه تي ٻن موٽر سائيڪلن وچ ۾ آمهون سامهون ٽڪر سبب نوجوان فوت ٻه ڄڻا زخمي، حادثي ۾ فوت ٿي ويل نوجوان جي محمد حسن ڊيو طور سڃاڻپ، زخمي محمد يعقوب ۽ نصير چاچڙ نازڪ حالت ۾ اسپتال منتقل. پڇيري ڀرسان ميراڻ هاء وي تي روڊ حادثي سبب موٽرسائيڪل سوار 48 ورهين جو شهزاد علي پٽ عبدالحميد ملڪ فوت، خانپور مهر لڳ ٽريڪٽر جو ٽڪر لڳڻ سبب ڳوٺ ڪريمداد گڏاڻي واسي پيرسن عورت مائي ماهريا زال ڇٽل گڏاڻي فوت ٿي وئي، شڪارپور ۾ بائي پاس تي ڊمپر ۽ رڪشا ۾ ٽڪر سبب ڊرائيور ذيشان جمالي فوت ٿي ويو، ٻه ڄڻا زخمي.